نېمە سەۋەبتىن چىقتى؟ ھەر بىر سەۋەبتىن چىققانلارنىڭ كېيىنكى ئىدىيىسى، كۆز قارىشى لياڭشەننىڭكى ھايات-ماماتى يا قايسى يولغا ماڭىدىغىنىنى بەلگىلەيدىغان مۇھىم ئامىل. شۇنىڭ ئۈچۈن يەنە ۋۇسۇڭنىڭ گېپىگە يېنىپ كەلسەك، ۋۇسۇڭ ئادەمنى ئۆلتۈرۈپ بولۇپ، كاللىسىنى ئەپ، يەنە قانداق قىلدى؟ يەنە يامۇلغا باردى. مەن ماۋۇنى ئۆلتۈرۈۋەتتىم. يەنى شۇ ھاكىم ۋۇسۇڭنىڭ ئوغۇل-ۋالدارچىلىقىغا قايىلمۇ يا بىر مەزگىل خىزمەت قىلغاننىڭ يۈزىسىمۇ، يەنە ئېغىر جازا ئالماي، 40 دەۋرە ئۇرۇپ، مىڭجۇ ئايمىقىغا پالانى قىلىدۇ ۋۇسۇڭنى. دېمەك، ئىككىنچى شىمىنچىڭنى شەخسىي ئۆچ-ئاداۋەت بىلەن ئۆلتۈردى. بۇ چاغدا ۋۇسۇڭ يەنە ھەممە ئىشنى ئەقىل بىلەن قىلىۋاتقان، سوغۇققان، رەھىمسىز ۋۇسۇڭ تېخى يوق. مانا مىڭجۇ ئايمىقىغا كېتىۋېتىپ، ۋۇسۇڭنىڭكى نەقەدەر توغرا يولدا ماڭماقچى ئىكەنلىكىنى نەدىن بىلىمىز؟ سۈن ئارنياڭ بىلەن جاڭچىڭ. جاڭچىڭنىڭكى قارا دۇكىنىغا كىرىپ قالدى. مانتا گۆش قىلىپ سېتىۋېتىدىغان، يېنىدىن پۇل چىقسا پۇلنى ئاۋاپ، گۆشىنىمۇ زىيان قىلماي، بۇلاق مانتا، پېتى مانتا تۈگۈۋېتىدىغان ھېلىقى خېدەنگە كىرىپ قالدى. شۇ يەردە جاڭچىڭ بىر قەپەس تۇتۇشقاندىن كېيىن، ئاكا، ئارلۇڭشەنگە چىقىپ كەتمەيلىمۇ دەيدۇ. ئۇ چاغدا لۇجۈشېنلەر ئارلۇڭشەنگە يىغىلىپ بولغان ۋاقتىچۇ. ياڭجى، لۇجۈشېن قاتارلىقلارنىڭكى. شۇ ۋۇسۇڭ نېمە دەيدۇ؟